ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 9-ئاينىڭ 24-كۈنى، ۋەتەنداش. ھاۋا سەگىدى دېدۇققۇ، بۈگۈن مۇنداق ئولتۇرۇپ باقتۇق، كەچۈرۈڭلار. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق نېمە دەيمىز، ۋەتەنداش؟ بىر جۈملە. كەينى-كەينىدىن كېلىۋاتىدۇ، ئاندىن بۈگۈن چارە يوق دېگەن بىر جۈملىنى ئىشلىتىپتۇ. نېمە دېسىڭىز، خىتايدا يېتىپ كېلىۋاتقان پۇل پاخاللىقى ياكى پۇلنىڭ قىممىتىنىڭ تۆۋەنلەپ كېتىشى، يۈەن يا خەلق پۇلىنىڭ قىممىتىنىڭ تۆۋەنلەپ كېتىشى، دوللارغا تېگىشىلىش ئارىلىقتا بىز 7 كوي 6 مو دەپتۇق. ئۇ كۈنى 7 كوي، 7 يۈەن 6 پۇڭ ئىكەندە، خىتاي تىلىدا، خىتايچە پۇل. 7 يۈەن 6 پۇڭ ئىكەنتى. بۈگۈن لەتىن 7 يۈەن 1 مو نەچچىلى، ھازىر سۆزلەيمىز. شۇنىڭغا ئۆزگەردى. تۈنۈگۈنلا بۇ ئىككى-ئۈچ كۈن ئىچىدە يۈز بەرگەن ئىش. بۈگۈن مۇشۇ توغرىدا سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداشلىرىم. ئۇنىڭدىن كېيىن باشقا سۆزلەرنى، يەنى مۇھاكىمىنى كېيىن ئاخىرىدا سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق. خەلق پۇلى يەتتىدە بىر موغا تېگىشىلىدىغان بولدى. 7 يۈەن 1 موغا تېگىشىلىدىغان بولدى. بېيجىڭنىڭ بۇنى چەكلەشكە ئەمدى ئامالى قالمىدى. جۈملە مانا مۇشۇ يەردە، گەپ مۇشۇ يەردە، ۋەتەنداش. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 23-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى خەلق پۇلىنىڭ دوللارغا تېگىشىلىش قىممىتى ھەدەپ چۈشۈشكە باشلىدى. 9-ئاينىڭ 23-كۈنى خەلق پۇلىنىڭ دوللارغا سۇندۇرۇلۇشى 0.5% چۈشۈپ، يەتتىدە بىر مو 173 لى. دېمەك، ھازىر مۇشۇنداق بولغاندا يەنە ئاز كۈندە يەتتىدە ئىككىگە چىقىدۇ دېگەن گەپتە. يەتتىدە ئىككى موغا چىقىدۇ دېگەن گەپ ئاز كۈندە. قىممەتكە يېتىپ كەلدى. جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا خەلق پۇلى شۇ كۈنى تېگىشىش قىممىتى تۆۋەنلەپ، ھەر كۈنلۈك سودا رايونى ئۈچۈن ئېيتقان ئەڭ تۆۋەن چەككە چۈشۈپ كېتىشكە تاسلىماس قالدى. بۇ يەردە خەلق پۇلى دېگەندە خەلقئارادىكى ئورنى بىلەن دۆلەت ئىچىدىكى ئورنى ئىككى خىل بولىدىكەن جۇمۇ. چۈشۈپ كېتىشكە تاسلىماس قالدى. دوللار بولسا توسۇۋالغىلى بولمايدىغان دەرىجىدە ۋە شۇنداق سۈرئەتتە سودا خادىملىرى بېيجىڭ دائىرىلىرىنىڭ خەلق پۇلىنىڭ داۋاملىق چۈشۈپ كېتىشىگە بەرداشلىق بېرىش دەرىجىسىنىڭ زادى قانچىلىك ئىكەنلىكىنى ئەمدى كۆزىتىشكە باشلىدى. دوللار ئۆسۈۋاتىدۇ، قىممىتى ئۆرلەۋاتىدۇ. جۇڭگو يۈەن، جۇڭگو خىتاي پۇلىنىڭ قىممىتى چۈشۈۋاتىدۇ. مۇشۇنىڭغا مۇشۇ پۇل ياكى جۇڭگو دائىرىلىرى قانچىلىك بەرداشلىق بېرەلەيدۇ؟ بلومبېرگ خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. بلومبېرگ ئەمەلىيەتتە جۇڭگونىڭ ئۆزىنىڭ ئاگېنتلىقى جۇمۇ. تەھلىلچىلەرنىڭ قارىشىچە، ئامېرىكا قوشما شتاتلىرى زاپاس پۇل كومىتېتىنىڭ قاتتىق قول سىياسىتى پۈتۈن دۇنيادا دوللارنىڭ قۇدرەت بىلەن يول ئېلىشىنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. دوللارنىڭ پۈتۈن دۇنيادا قۇدرەت ۋە كۈچ ۋە پۇل قىممىتىدىكى كۈچ بىلەن ئالغا قەدەملەپ بارىشقا دېگەندەك مۇشۇنداق مېڭىۋاتقان بىر يۆنىلىشنى، بىر يولنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ دەيدۇ. بەلكى نۆۋەتتىكى ئىقتىساد ئېغىرچىلىقىدا بېيجىڭ خەلق پۇلىنىڭ پۇت تىرەپ تۇرۇشىنى پەقەت شۇنچىلىكلا قوللىيالايدۇ. دېمەك، مۇشۇ سەۋىيەدە ھازىر سەن پۇلۇڭنى قانچىلىك ساقلىيالىغان، قانچىلىك كۈچ بىلەن ئۇنىڭ قىممىتىنى ساقلاپ قالالىغان ۋە قانچىلىك ئۇرۇنغان بولساڭ، پەقەت شۇنچىلىك، ئېنىڭدىن ئارتۇقىنى قىلالمايسەن. نۆۋەتتە بىر نەچچە ھەپتىدىن بېرى خەلق پۇلىنىڭ قىممىتىنىڭ چۈشۈپ كېتىشى شۇنى كۆرسىتىپ بەردىكى، بېيجىڭ ھۆكۈمىتى يۇقىرى رېكورتلۇق ئوتتۇرىچە پەرق باھانى پىلانغا قويسىمۇ ھەمدە ئاغزاكى ئاگاھلاندۇرۇش بېرىپ، بانكىنىڭ تاشقى پېرېۋوت ئۈنۈمىنى تۆۋەنلىتىمىز دېسىمۇ، دائىرىلەرنىڭ خەلق پۇلىنىڭ تېگىشىلىش قىممىتىنى ئۆستۈرۈش تىرىشچانلىقى بازار سېتىش دولقۇنىنى توسۇپ قالالمايدۇ. بازاردا سېتىش دولقۇنىنى توسۇپ قالالمايدۇ. مۇشۇنى مەن ئۆزۈممۇ چۈشەنمىدىم، كەچۈرۈڭلار. بۇ يىلدىن بېرى خەلق پۇلىنىڭ دوللارغا تېگىشلىش قىممىتى 11% چۈشۈپ كەتتى. مۇشۇ بىر يىل ئىچىدە، 2022-يىلى. شۋېتسارىيە باۋشىن گۇرۇھى، ئىنگلىزچىسى يوقكەن، باۋشىن گۇرۇھى ئاسىيا تەتقىقات بۆلۈمى مۇدىرى شيۇس، بۇ ئادەمنىڭ ئىسمىنىڭمۇ ئىنگلىزچە ئىپادىلىشى يوقكەن، مۇنداق ھېسابلىدى: بىۋاسىتە ئارىلىشىشتىن باشقا بېيجىڭ خەلق پۇلىنىڭ چۈشۈپ كېتىشىنى ھەر قانداق چارە بىلەنمۇ توسۇپ قالالمايدۇ. مانا بۈگۈنكى لېكسىيىمىزنىڭ قىممىتى مۇشۇ يەردە. خەلق پۇلى چۈشىدۇ، قىممىتى چۈشىدۇ، دوللارنىڭ ئالدىدا قىممىتى تۆۋەنلەيدۇ. بۇنى جۇڭگو دائىرىلىرى ئەمدى توسۇپ قالالمايدۇ. خەلق پۇلى تېگىشلىش جەھەتتە 7.2 موغا چۈشكەن ھامان، باشتا ئېيتتۇققۇ، 7.2 موغا چۈشكەن ھامان پۈتۈن كاپىتال جۇڭگودىن قاچىدۇ. ئۇششاق چوڭ پۇل دەپ، پۇل تاپىمىز دەپ كىرگەن كاپىتالىستلار ھەممىسى جۇڭگودىن قاچىدۇ، دېدى. بازار ئىشەنچى زەربىگە ئۇچرايدۇ. لېكىن نۆۋەتتە ھەر قانداق بىر دۆلەت ئۆز ئالدىغا ھازىر يۈز بېرىۋاتقان بۇ ئىشلارنى توسۇپ قالالمايدۇ. مەيلى جۇڭگو بولسۇن، يەنە باشقا دۆلەتلەردە مۇشۇنداق ئىش، پۇلدا ئۆزگىرىش ھاسىل بولۇۋاتقان بولسا، ئەمدى بۇنى توسۇپ قالالمايدۇ. ئوخشاشلا جۇڭگو كومپارتىيەسى بانكىدىن پۇل قويۇپ بېرىش سىياسىتى بىلەن ئىقتىساد ئاستىلاپ كېتىشنىڭ ئاستىلاش ماكانىنى يارىتىپ قوللىماقچى بولسىمۇ، لېكىن ئامېرىكا زاپاس پۇل كومىتېتىنىڭ قاتتىق چەكلىمىسىگە ئۇچرايدۇ. گەپ مەيەردە. ۋەتەندىشىم، گەپ مەيەردە.